جی، جی۔ غزل دے ݙو چار شعر ہن۔ چلو، آکھیا نمھی زبان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ آکھیا نمھی زبان تائیں اے ڳالھ نہ پہنچے، ہݨ آکھدے جہان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ آکھیا نمھی زبان تائیں اے ڳالھ نہ پہنچے، ہݨ آکھدے جہان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ عشق آلیاں دی ہک اے وی میکوں ڳالھ پسند ہے۔ عشق آلیاں دی ہک اے وی میکوں ڳالھ پسند ہے، جند نکلے پئی جند جان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ عشق آلیاں دی ہک اے وی میکوں ڳالھ پسند ہے، جند نکلے پئی جند جان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ چیڑیاں پیا شہباز کوں پرواز سکھیندن، اللہ کرے اسمان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ چیڑیاں پیا شہباز کوں پرواز سکھیندن، اللہ کرے اسمان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ ہک ݙاند دی سیلی تے بھراویں دا الا ہے، ݙر لڳدے جو قرآن تائیں اے ڳالھ نہ پہنچے۔ ہک ݙاند دی سیلی تے بھراویں دا الا ہے، ݙر لڳدے جو قرآن تائیں اے ڳالھ نہ پہنچے۔ شاہد صاحب شعر ݙیکھسو کہ توں خوش ہیں میݙا پتر ہݨ افسر پیا بݨدے۔ توں خوش ہیں میݙا پتر ہݨ افسر پیا بݨدے، میں ݙرداں میݙے خان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ توں خوش ہیں، مہربانی۔ توں خوش ہیں میݙا پتر ہݨ افسر پیا بݨدے، میں ݙرداں میݙے خان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ حیران ہاں بے ایمان دی ہر جا تے قدر ہے، یارو شالا ایمان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ حیران ہاں بے ایمان دی ہر جا تے قدر ہے، یارو شالا ایمان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ ایں پڑ دی جیڑھی ڳالھ ہے، ایں پڑ تے مکاؤں چا، پر حشر دے میدان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ ایں پڑ دی جیڑھی ڳالھ ہے، ایں پڑ تے مکاؤں چا، پر حشر دے میدان تائیں اے ڳالھ نہ پہنچے۔ اور شاعری ہک پیغام ہے، ہک سنیہا ہے۔ کوئی کیڑھے رنگ ݙیندا ودے۔ اڄ کل سارے نوجوان سنیہا ݙیندے ودن کہ مولویں دے خلاف دول مسیتیں اچ وڄاؤ۔ اے ہے، لیکن میݙا سنیہا اے ہی وے کہ نظام قدرت دے وچ نواں کوئی نظام آنیسو، ذلیل تھیسو۔ نظام قدرت دے وچ نواں کوئی نظام، جی۔ نظام قدرت دے وچ نواں کوئی نظام آنیسو، ذلیل تھیسو۔ زمین والو فلک دے بر نال بر مچیسو، ذلیل تھیسو۔ زمین والو فلک دے بر نال بر مچیسو، ذلیل تھیسو۔ اے پڳ تاں زینت آدمی دی ہے، تاج غیرت مندیں دے سر دا۔ اے پڳ تاں زینت ہے آدمی دی، ہے تاج غیرت مندیں دے سر دا، کہیں کمینے دے سر تے ایکوں جیکر رکھیسو، ذلیل تھیسو۔ اے پڳ، مہربانی۔ اے پڳ تاں زینت آدمی دی ہے، تاج غیرت مندیں دے سر دا، کہیں کمینے دے سر تے ایکوں جیکر رکھیسو، ذلیل تھیسو۔ قرآن آہدے ذکر خدا دا تڑپدی روح کوں سکون ݙیندے۔ قرآن آہدے ذکر خدا دا تڑپدی روح کوں سکون ݙیندے، جیکر موسیقی کوں اپݨے روح دی غذا بݨیسو، ذلیل تھیسو۔ قرآن آہدے ذکر خدا دا تڑپدی روح کوں سکون ݙیندے، جیکر موسیقی کوں اپݨی روح دی غذا بݨیسو، ذلیل تھیسو۔ چلو ٹھیک ہے۔ عزت دے پکھڑو کوں جیڑھی ٹنگ تے خدا ٻلھیندے، خدا اݙیندے۔ عزت دے پکھڑو کوں جیڑھی ٹنگ تے خدا ٻلھیندے، خدا اݙیندے۔ خدا دی ݙتی ہوئی ݙات کولوں حسد کریسو، ذلیل تھیسو۔ خدا دی ݙتی ہوئی ݙات کولوں حسد کریسو، ذلیل تھیسو۔ اور شعر ہے کہ عظیم لوکیں دے قول اڄ وی عظیم لوکیں دی کار عظیم ہن۔ عظیم لوکیں دے قول اڄ وی عظیم لوکیں دی کار عظیم ہن۔ ظلم دے ݙر کن ظلم دی چوکھٹ تے سر جھکیسو، ذلیل تھیسو۔ ظلم دے ݙر کن ظلم دی چوکھٹ تے سر جھکیسو، ذلیل تھیسو۔ وفا دے رستے دی واٹ ویسو، یقین منزل تے سہی کڈھیسو۔ وفا دے رستے دی واٹ ویسو، یقین منزل تے سہی کڈھیسو۔ جفا دے جنگل دی واٹ یارو، جݙے وی ویسو ذلیل تھیسو۔ جفا دے جنگل دی واٹ یارو، جݙے وی ویسو ذلیل تھیسو۔ ݙسو کون آ جئیں اپݨے پتریں کوں اے وصیت کیتی ہے یارو؟ ݙسو او کون آ جئیں اپݨے پتریں کوں اے نصیحت کیتی ہے یارو؟ اے میݙے پترو، نماز رب دی جیکر چھڑیسو ذلیل تھیسو۔ ݙسو او کون ہا جئیں اپݨے پتریں کوں اے نصیحت کیتی ہے یارو؟ اے میݙے پترو، نماز رب دی جیکر چھڑیسو ذلیل تھیسو۔ اور سݨو اے زر دے پجاری لوکو، سݨو سنیہا میں بے نوا دا۔ سݨو اے زر دے پجاری لوکو، سݨو سنیہا میں بے نوا دا۔ غریب لوکیں دی ہنج دا بدلہ جݙاں چکیسو ذلیل تھیسو۔ غریب لوکیں دی ہنج دا بدلہ جݙاں چکیسو ذلیل تھیسو۔ اور غزل ݙیکھسو کہ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن۔ ݙیوے۔ تیݙے صدقے تھیواں، مشاعرہ تیں کرݨے۔ مشاعرہ تیں کرݨے۔ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن۔ ݙیوے ٻالݨ والے ݙیوے آپ ٻجھیندے ویندن، لیکن اے الزام ہوا دے سر تے لیندے ویندن۔ سجھ ہݨ کیویں کندھاں ٹپ کے ساݙے گھر دو آسی، لوک جو سجھ دے چار چدھاروں کندھاں ݙیندے ویندن۔ سجھ ہݨ کیویں کندھاں ٹپ کے ساݙے گھر دو آسی، لوک جو سجھ دے چار چدھاروں کندھاں ݙیندے ویندن۔ اور کئی ݙینہہ بعد پیار دی جو اچ پیار دا خس نہ لبھسی۔ کئی ݙینہہ بعد پیار دی جو اچ پیار دا خس نہ لبھسی۔ اپݨی جو دے اپݨے پکھڑو آپ مریندے ویندن۔ اپݨی جو دے اپݨے پکھڑو آپ مریندے ویندن۔ لڳدے جو قارون دے انجام توں واقف کائنی۔ لڳدے جو قارون دے انجام توں واقف کائنی، جیڑھے لوک خزانہ بھوئیں دے ہیٹھ لکیندے ویندن۔ اور پتہ نہیں اوں مونجھ کوں موئے ہوئے کتنا وقت گزر ڳئے، لوک اڄاں تئیں تھل وچ اوندا پیرا چیندے ویندن۔ اور دوستیں دی فرمائش ہے کہ سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سجھا وے سجھا، سوہݨا سچا سجھا، سچی سچی ڳالھ ݙس، سچا سچا حال ݙے۔ توں تاں سارے جھوکیں دا، ٻہوں پراݨے لوکیں دا، ٻہوں پراݨا واقف ہیں۔ توں تاں سارے جھوکیں دا، ٻہوں پراݨے لوکیں دا، ٻہوں پراݨا واقف ہیں۔ جھوکیں نال جھوکیں دا، لوکیں نال لوکیں دا پیار کیجھا ہوندا ہا۔ جھوکیں نال جھوکیں دا، لوکیں نال لوکیں دا پیار کیجھا ہوندا ہا۔ توں زمین دا سینگا ہیں، تائیں زمانے ݙٹھے ہن، تائیں آبادیاں ݙٹھیاں ہن، تائیں ویرانے ݙٹھے ہن۔ توں زمین دا سینگا ہیں، تائیں زمانے ݙٹھے ہن، تائیں آبادیاں ݙٹھیاں ہن، تائیں ویرانے ݙٹھے ہن۔ وسدیاں رسدیاں وستیاں برباد کیویں تھیندیاں ہن، بر تھیاں، وسدیاں رسدیاں وستیاں برباد کیویں تھیندیاں ہن، بر تھیاں جھوکاں ول آباد کیویں تھیندیاں ہن۔ کیجھے کیجھے لوک ہن، کیجھیاں کیجھیاں ہستیاں ہن، کیجھے کیجھے جام ہن، کیجھیاں کیجھیاں مستیاں ہن۔ بادشاہ کیجھے ہن، شاہی قول کیجھے ہن، شاہی ونڈ کیجھی ہئی، بھر تول کیجھے ہن۔ بادشاہ کیجھے ہن، شاہی قول کیجھے ہن، شاہی ونڈ کیجھی ہئی، بھر تول کیجھے ہن۔ کیجھاں کیجھاں قوماں ہن، میر کیجھے ہوندے ہن، ول انہیں میریں دے مشیر کیجھے ہوندے ہن۔ بے سہارے لوکیں دیاں دھائیں کون سݨدا ہا، کنڈے کون کڈھدا ہا، پھل کون چݨدا ہا۔ ݙینہہ کیویں تھیندا ہا، رات کیویں تھیندی ہئی، رات بکھے لوکیں دے زخم کیویں سیندی ہئی، بکھ کیویں ہوندی ہئی، تس کیویں ہوندی ہئی، بکھی تسی زندگی دی چس کیویں ہوندی ہئی۔ سجھا وے سجھا۔ کہیں دا بوچھݨ پتنگ دے وانگوں، کہیں دا بوچھݨ پتنگ دے وانگوں اݙردا رہ ڳیا۔ استاد۔ نہ، نہ، مرشد، نہ، بس نہیں کرنی۔ سݨاؤ سئیں، سݨاؤ۔ میں اپݨا سایہ، دوست فرمائش ہے سئیں، میں اپݨا سایہ ودا ڳولینداں، تیکوں ستاریاں دی گود کھا ڳئی۔ میں اپݨا سایہ ودا ڳولینداں، تیکوں ستاریاں دی ڳول کھا ڳئی، توں تار دریا ودا ڳولیندیں، میکوں کناریاں دی ڳول کھا ڳئی۔ پکھی اداس ہن پکھیں دے جالے، ہوا اݙا ڳئی ہے نال اپݨے۔ شجر پٹیندن خزاں دے ناویں، تیکوں بہاریں دی ڳول کھا ڳئی۔ شجر پٹیندن خزاں دے ناویں، تیکوں بہاریں دی ڳول کھا ڳئی۔ کہیں دا بوچھݨ پتنگ دے وانگوں اݙردا رہ ڳئے بازار دے وچ۔ بازار والے ستمگریں کوں حسیں نظاریں دی ڳول کھا ڳئی۔ کہیں دا بوچھݨ پتنگ دے وانگوں اݙردا رہ ڳئے بازار دے وچ۔ بازار والے ستمگریں کوں حسیں نظاریں دی ڳول کھا ڳئی۔ میݙے ہنجوں دا شفاف پاݨی کوئی آبشاریں توں گھٹ تاں کائنی۔ میݙے وہونجے ہوئے میݙے یاریں کوں آبشاریں دی ڳول کھا ڳئی۔ میݙے وہونجے ہوئے میݙے یاریں کوں آبشاریں دی ڳول کھا ڳئی۔